بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شاہی تبیں گوشداروکاں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت مروچی ہم حمید شاکر بلوچ و گوما تکنیکی کمکار ناصر محبوب انت۔ و اے پروگرامانی نگرانی سرجمی ءَ حمید شاکر بلوچ ئیگ انت۔ من شمئے کستر، شمئے بیلی، شمئے کستر پہ قدیر واحد۔ مڑدار ما شمارا اے حال بھی دییں کہ مروچی جون ءِ ماہ، جولائی ءِ ماہ 11 و 2024 سال و روچ مروچی پنچ شنبے ئیگ انت، 4 محرم الحرام 1446 ہجری انت۔ شاہی تبیں گوشداروکاں، شما اگاں گوما بہر زورگ لوٹے، گوما ہم دیوان بوگ لوٹے، مارا گوانک جنگ لوٹے، مارا ٹیلیفون کنگ لوٹے یا مئے گوما جڑگ لوٹے، مئے گوما انٹریکشن، نزیکی سیادی دارگ لوٹے، گڑا مئے گوما شمئے جڑگ ءِ تہر و طرز طریقہ دو انت۔ یکے شما تچک ءَ تچک مارا گوانک کت کنے، بزاں ٹیلیفون کت کنے، و وتی آواز ءَ ٹرانسمٹ یا شنگ کنائینت کت کنے، و دیوان ءِ بنگپ و سرحالانی توکا گپ و تران ہم کت کنے۔ و ہمے دابا دومی نیمگا اگاں شما گوشے کہ ما موبائل کلوہ دیم دیاں یا یوٹیوب ءَ ما شمارا کمنٹ کنن تو آودو شما کلوہ دیم دیے، گڑا آ ہم دیوان ءِ براہ جوڑ کنگ باں۔ گڑا بلے یوٹیوب ءِ واسطہ خاصیں یک مشورہ، اگاں کسے مارا کمنٹ کاں، کسے مارا کلوہ کاں، گڑا آ وتی نام ءَ، وتی علاقہ ءِ نام ءَ نبشتہ بکن، دانکہ ما سرپد بہ بیں کہ کجام حد و حبیل ءَ مارا گوشدارگ ءَ ایں۔ ما نزاناں سعودی عرب ءَ چہ مارا گوشداری، ما نزاناں امریکہ ءَ چہ مارا گوشداری، ما نزاناں ہندوستان ءَ چہ مارا گوشداری، یا گتر، یا کہ قطر، یا بحرین، یا کویت، یا کہ ما بگوشاں کہ مسقط، عمان و ایران ءِ حد و حبیلاں کجا چہ مارا گوش دارگ ءَ انت۔ گڑا وتی جاگہ، وتی نام ءَ کہ نبشتہ کن، گڑا ما پوہ سرپد بیں کہ کجا کجا ما گوش دارگ بوگ ءَ ایں۔ نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ چندے دانکانی نیمگا۔ مڑدراں، یقیناً گوشن کہ ماحول یا ہما چاگرد کہ آ صاف و پلگار بہ بی، آ شر بہ بیتیں، گڑا آئی ءَ چہ بازیں مردم سان و اثر زوریتیں۔ اگاں ماحول سلگت و سلکار بوت، گڑا یقیناً مردم ہم آودا چہ اثر ہم زورنتیں۔ ہمے دابا یک مردے مئے سنگتے گوشی کہ یک گرمتریں روچے یا گرماگی روچے ات۔ و من چہ وتی ہما دپترا چہ بزاں کارگسا چہ موکل گپتگ ات، پرچہ کہ لوگ ءِ کمے کار و چلوپگ کنگی اتنت، بزاں گونڈیں اردلیں کار کنگی اتنت۔ اے وہدی من چکاں کمپیوٹر ءِ سرا لیب کنگ سوج دیگا اتاں کہ لوگ ءِ ہما گھنٹی ءَ توار کت۔ باز دیراں رند پدا گھنٹی ءَ ہما گرگے جت، بزاں توارے کتے، گڑا من پاد اتک و شت و در ءِ دپ پچ کت کہ منی دیما منی عمر ءِ مردمے اوشتاتگ ات و گوشتی، السلام علیکم و رحمت اللہ۔ گڑا آئی ءَ ادب ءِ سرا من ءَ سلام دات۔ پیسرا آ گوشیت کہ من سرپد بوتاں، بلکیں چندہ گروکے آئی ءَ، پرچہ کہ آئی ءِ ریش مشتی ءِ کساس ءَ داشتگ اتنت۔ صاف و پلگاریں گدے ہما گورا ات۔ گڑا من آئی ءَ را سلام علیک گپت و پدا وداریگ بوتاں کہ چاراں باریں چے گوشیت۔ تو تا ہیرے؟ آ گوشیت کہ من جست کت۔ گڑا آئی ءَ جست کت کہ من ہم، گوشتی کہ تو تا ہیر ئے؟ بزاں من جستی کت کہ تو وش ئے؟ گڑا آئی ءَ کہ جست کت، گڑا من ہم گوشت کہ من ہم پسو دات کہ او۔ گڑا منا واجہ، آ گوشگا ات کہ منا واجہ رفیق ءَ گوشتگ ات کہ شمئے گورا کراہی لوگے ہستیں۔ گڑا آ گوشیت کہ من گوشت کہ ہو، ہو، منا اناگت ءَ یاد ات کہ من وتی ہما کارگس ءَ یک سنگتی ءِ کرا گوشتگ ات کہ من وتی ہما برزی طبقہ، بزاں برزی سطح ءِ لوگاں پہ کراہ و باڑا دیاں۔ اگاں کسانیں ہما کسانیں یک ہانوادہی و نیکیں مردے و گڑا در اتک، گڑا منا حال بدے، پرچے کہ گوں کار ءِ زراں گزران نہ بیت۔ گڑا منا باز بژن بوت کہ اے نیکیں مردم مپتا من ڈنا روچ ءِ سرا داشتہ، اوشتارینتگ۔ آ گوشیت کہ من آ لوگا آیگ ءِ ہما صلاح جت و آئی ءَ را آ لوگا نیاتک۔ گڑا ہمودا در ءِ دپا ما وتی ہبر یا یکا یا یکا کتنت۔ گڑا آئی ءَ بزاں 6 ماہ ءِ واسطہ لوگ لوٹتاں پہ کرایہ۔ گڑا آئی ءَ وتی ہما، پرچا کہ آئی ءَ وتی لوگ پروشتگ اتاں، دوبارہ کنسٹرکشن کنگا ات، دگہ نوکیں لوگ بندگا ات۔ گڑا پمیشکا کرایہ ءِ واسطہ گڑا ما آئی ءَ را گوشت کہ ہئو، ما و کرایہ دیاں، بلے 3000 کلدار من کتگ۔ آ گوشت کہ بلے آئی ءَ داں 2000 ءَ آورتنت، بزاں ہزارے کم کت۔ گڑا اے پیما برز ءِ لوگ من 2000 ءَ پہ کراہ داتنت۔ و مردکا شت و منا بژن بوت کہ لوگ من باز کم ءَ داتگاں۔ ہیر، برزا یک لوگے، یک چلے، و یک حمامے و یک پوئی ات کہ منی ہیالا 2000 و کم انت۔ بلے نوں ہیر ہمیش انت کہ دگہ و ہیر ات، بلے منا وتی ہما جنین ءِ دراجیں زبان ءِ گورا ترسگا لگت کہ ہبر مکنت۔ و بوت ہم ہنچو۔ گڑا جنین ءَ گوشت کہ 2000 و چکانی وانگ جاہ ءِ ہرچ نہ بنت۔ و آئی ءَ منا باز ہبر دات، بلے آ گوشیت کہ من سر جہل کت و نشت و آئی ءِ ہما ترند و ہوادگیں ترپش و تہل و کچلیں و زہرناکیں ہبراناں گوش دارگا لگتاں۔ و آ گوشیت کہ من چوناہا ایم ایس سی گوں شریں نمبراں کتگ ات و وانگ ءَ رند منا زوت کار ہم رست و کار کہ رست، گڑا من زوت ہم سور و آروس ہم کتگ ات۔ گڑا منی جنین ہم یک وانندہے ات و چکانی یک وانگجاہے ءَ آ انگریزی وانینگا ات و مئے سے چک انت و مئے گزران باز مشکل ءِ سرا بوگا ات۔ گڑا اے دگہ روچا مردک گوں وتی ہما جن ءُ چکاں اتک و برز ءِ ہما لوگا نشت و نشتنت۔ گڑا آئی ءِ جنین برز ءِ ہما، بلکنا برزا کہ روگ ءَ لگت، گڑا آ برکہ ءِ تہا ات، بزاں ستریں جنینے ات کہ آئی ءِ سئے چک اتنت و دوئیں مسترکیں ماشاءاللہ رنگ و دانگا، رنگ و دروشما سک ڈولدار و براہدار اتنت و کسانکیں چک مات ءِ بڈا ات۔ یک روچے من چہ کارا لوگا اتکاں، گڑا من وتی چک نہ دیستنت۔ گڑا منی جنین ءَ درائینت، منا حال دیگا لگت، ہمے کہ مئے لوگ پہ اشاں کرایہ گون انت و ہمیشی ءِ جنین ءِ گورا چک قرآن ءِ وانگا راہ داتگ انت و اے جنین قرآن ءَ شر وانینیت و ایشی ءِ وتی چک ماشاءاللہ قرآن ءَ وش واننت، پمیشکا من وتی ہما چک ہم ایشی ءِ گورا وانگ ءَ راہ داتنت۔ و چیزے روچ گوست، یک روچے آیانی ہما یک چکے ءَ منی دیما قرآن ونت۔ گڑا منی دل ءَ اے واہش بوت کہ دریگتیں کہ منی چکاں ہم ہمے پیم ءَ قرآن بونتیں۔ گڑا یک روچے من کارا روگا اتاں، گڑا جنین ہم جست کت کہ اگاں آ آرائشگاہ ءَ روئے، من ترا ہمے دیما رسیناں و پدا کارا رواں۔ گڑا منی جنین ہر ماہ ءَ دو و سے رندا الما ہما جنینی آرائشگاہ ءَ بزاں میک اپ ءِ جاگہ ءَ شتگ ات، بلے اے ماہ ءَ دنیگہ یک رندے بلکن آ آرائشگاہ ءَ شتگ ات و آئی ءَ درائینت گوں مرد ءَ کہ آرائشگاہ بے پائدہ ایں، بے پائدہ ایں ہرچ انت کہ آ رنگ و شررنگی کہ پنچ وہدے، ہما پنچ وہدا چار اندام گرگ و نماز وانگ و قرآن وانگا کئیت و چہ میک اپ کنگا چے نئیتیں۔ گڑا اگاں باز اژدری بیت، گڑا ہمدا ما لوگا وتی میک اپ ءَ کناں، وتی آرائش ءَ کناں، شرتر انت۔ یک روچے گڑا من ٹی وی ءِ دیما نشتگ اتاں، فلم چارگا اتاں، تامرے چارگا اتاں، گوشیت کہ منی مستریں بچک اتک و منی، اچھا، بچک اتک و بے منی ہما جستا ٹیلی ویژن ءِ، ٹی وی ءِ، فلم ءِ بند کت۔ گڑا منی کشا اتک و نشت و گوشتے، ابا، اے بیکاریں چیزاں، ایشاں یلہ دے، ایشاں ویل کن۔ من ترا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ یک حدیثے گوشاں، گوش دارے۔ پیسرا منا وتی چک ءِ سرا زہر اتک، بلے وہدے کہ من چک ءِ دپا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ حدیث اشکت، گڑا منی چمانی ارس در اتکنت و من جست کت کہ اے ترا کئے گوشتگ؟ آئی ءَ درائینت کہ منی بانکیں بی بی ءَ منا گوشتگ، بی بی ہرچ سہب قرآن وانینگ ءَ رند واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم و آئی ءِ اصحابہانی بابت ءَ گپ و حدیث مارا گوش دارینیت و وتی ہما لوگ ءِ لوگ ءِ گوما ہما چاگرد ءِ بدل بوگ ءَ آ تیزی کنت و من سک حیران بوگ ءَ اتاں کہ یک روچے منی جنین ءَ گوشت کہ اے ڈش و اے ٹیلی ویژن ءَ بر بہا بکن، نوں اشاں کس نہ چاریت۔ و اے بے پائدہ ایں چیز انت و انچش ہم اشانی چارگ گناہ انت۔ و چیزے روچ ءَ چہ رند آ گوشیت کہ یک روچے گڑا جنین ءَ گوشت کہ بریں منا بازار ءَ بر و من تیار بوتاں و منی جنین بازیں روچاں رند بازار ءَ روگ ءَ ات و دگہ پیسرا ہمک روچ بازار ءَ شتگ ات۔ من جست کت کہ بازار ءَ چے زورئے؟ منی جنین ءَ گوشت کہ برکہے زوراں و من ہجکہ بوتاں و چہ دپا در ات چے؟ من کندگے جت۔ منی جنین ءَ گوشت کہ من پیسرا چنچو بے دینیں کار کتگ، تو منا مشکرہ نہ کتگ، نوں کہ دینی کار کنگا آں و منا مشکرہ کنئے، کلاگ بندئے، توازہ کنئے۔ من آئی ءِ دیما ہچ ہبر نہ کت و آ زرت و بازار ءَ رہادگ بوتاں و چیزے روچ گوست انت۔ یک روچے بازیں زرے منی دستا دات و گوشتے، برو سارتکیں و ہما، بزاں یک فریجے بزور، یک گدشودی مشینے بزور و سرجمیں زراں بدے، بلے دگہ زرانی وام ءِ بارہ ءَ بلکنا بہرے ءَ پشت مہ کپیت۔ و من پہ حیرانی جست کت کہ اینچو زر تو چتور یکجا کتگ انت؟ آئی ءَ کندگے جت و گوشتے، بس وڑے نہ وڑے ءَ یکجاہ کتگ انت۔ وہدے کہ انسان اللہ ءِ راہ ءَ بروتیں، الم آئی ءِ مال و آئی ءِ منال و زندمان ءَ برکت مان بیتیں۔ و اے ہم منا ہمے جنین ءَ گوشتگ و سکون منی دل ءِ تہا شنگ بوان ات۔ نوں منی جنین گوں منا جنگ کنگا نہ ات و نیکہ گلہ کنگا ات، بلکنا ہچ کنگا نہ ات و چکاں آ لوگا ہم وانینگا ات و وت ہم قرآن ءَ گوں تجوید ءَ وانگا ات۔ آ وت ہم نماز ءِ پابند بوتگ ات و منا و چکی ہم پابند کتگ اتنت و ما مارگا لگتاں کہ نجات ءِ راہ و ہمیش انت و زر و مال مردم ءَ را سکون و آرام نہ دینت و ایمنی بس اللہ ءِ راہ ءَ انت۔ و من آ روچی 2000 لوگانی کرایہ کم مارگا اتاں، بلے مرچی ہیال کناں کہ آ 2000 ہمینچو باز انت کہ گوں آیاں منی لوگ چہ سکون و ایمنی ءَ پر بوتگ انت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑدر گوشداروکاں، یقیناً سان ءِ اثر زورگ بیتیں، سان ءِ اثر ہمے رنگ ءَ گندگ بیتیں کہ ہر جاگہ کہ چاگرد پہک پلگار بہ بی، گڑا یقیناً اودے نندوکیں درستیں مردم یکے دومی ءَ چہ سان زورنت، اثر زورنت۔ و ہمے دابا اگاں ما بچاریں کہ یک اسکولی ماحول، یک اسکولی چاگرد غلط بہ بی، رد بہ بی، سلکار بہ بی، گڑا ہما اسکول ءِ نودربر شریں وڑے ءَ پاس نہ باں، آہانی سوسائٹی ہراب بی۔ و ما گندیں بارہا تامرانی توکا، ما گندیں بارہا وتی چاگردا یا ایندگہ چاگردانی توکا کہ آودا ہما سوسائٹی کہ سل و سلگتیں و سلکاری ءِ توکا کپتا، آ یک گروہے، آ دو، سے، چار، پنچ یا 10 مردم ءِ گروہے بیتیں، کم از کم چار پنچ مردم ءَ چہ برزے یک گروہے بیتیں۔ گڑا آ اگاں سلگت و سلکاری ءِ توکا آں، گڑا آ بلاہیں اثرے دور دیاں۔ و ہمے دابا کہ آ ماحول ءِ توکا نشتگیں یا مردم کہ شریف انت و شرافت دار انت، و گڑا آ یقیناً نیکوکار انت، آ یقیناً نیکیں سوج دینت و دگراناں، و وت ہم نیکیں کار کننت و دومی ءَ را ہم نیکیں راہ ءِ برگ ءِ جہدا کننت و آئی ءِ نپ و پائدگاں آئی ءِ دیما درشاننت۔ نوں ہما ماحول وشیں، ہما چاگرد وشیں کہ آودا پہک و پلگار بہ بی، آ ماحول، آ چاگرد ساپ و پلگار بہ بیتیں، گڑا آودا سلگت کہ نہ بیتیں، یقیناً گڑا آ ماحول ءِ نندوکیں مردم یقیناً دیمروی کناں۔ ما بازیں جاگہاں گندیں، وتی ملک ءِ توکا ما رویں چاریں یا وتی علاقہ ءِ توکا ما رویں چاریں، ہر ہما علاقہ کہ آودے نندوکیں مردم کہ شریں مردماں، شریفیں مردماں، گڑا آودے تو پلاننگ ءَ برو بچار، آودے روڈ الگ گیشتگ انت و آودے گٹر، ہما ما گوشاں کہ سیوریج لائن جوڑ بوتگاں و تو نگندے کہ آپ کیت کجا و روت کجا یا گٹرانی آپ کجا انت، تو گند و لمڑ نگندے، آ ماحول صاف بیتیں۔ اگاں تو روگا ئے ہما میتگ ءَ تئی سر کپت و گڑا اودے مردم ترا تحویل گراں، ترا وتی کرا کاراں و ترا نادیناں، ترا نان واریناں، ترا جست و پد کناں و تئی ہرچ کار گشادی کہ ترا کنگی انت، گڑا تئی کار گشادی ءَ تئی المی ءَ مدد و کمک ءَ ہم کناں۔ بلے ہما ماحول کہ ساپ و سلگت و سلکار بیتیں، گڑا تو اودے روئے، اودے گند و لمڑ سک باز بیتیں، اودے گٹر، اودے آپ، مجال نہ انت کہ یک مردمے دومی ءَ را بگوشی کہ تئی آپ ءَ چہ من نقصان بار بوگاں، منی دیوال ءَ نقصان رستا، منی صحت ءِ سرا، منی جان شر نہ انت، جان دراہ من نہ ہوں و نادراہ بوگاں چہ اے گند و لمڑاں چہ، گڑا آئی ءِ زہر گرگ، بد برگ و جنگ کنگ و ایشی ءَ را جنگ، گڑا پدا ایشی ءَ را ایف I R کنت و آئی ءَ را ایف I R کنت، بلے معاملہ ہمودا کہ تو اوشتی یکیں تب ءَ، یکیں حساب ءَ، یکیں کساس ءَ اوشتیتیں، گڑا ہما ماحول ہما وڑ کہ بوتا ہما وڑ انت۔ شما ہم گوں من جڑت کت کنے، 0852 4117779 ءِ سرا شمئے جڑگ مئے دیوان ءِ براہ انت۔ و یقیناً شما زہر کتا، من نزاناں پرچا شما زہر کتا، بلکہ نہ بوت کن کہ ساز بنداں یا کہ گرماگ ءِ موسم واتر رتا و گرمی پدا دوبارہ اتکا، ٹیمپریچر ءِ توکا گیشی بوتا، 50، 51 ءَ تک شتا، 52 یا 53 ءِ کساسا قریب ءَ شتا ٹیمپریچر، و بلکنا شما تکانسرے و شما پمیشکا گوش دارگا ئے، بلے مارا ہمے گما ہمراہداری نہ کنگا ئے۔ کجیں پیر بخش، پیر جان پیرل، او بلکنا پیر بخش ناز، پیر بخش ناز کجیں، او کجیں عبدالباقی جاپان، او جنید نور شاہی تمپی گندگ نبی، او بانک نازش گندگ نبی، و ہمے دابا حیدر جان ہم گندگ نبی، نزاناں پرچے۔ و بہرحال، آہانی کمنٹس نیاہاں، آہانی گپ نیاہاں، گڑا یقیناً، یقیناً گڑا ما قرار نگریں۔ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑاہداراں، گوشنت کہ ہست ات یک چگرد نامیں مردکارے و آئی ءَ کسہ و چاچ ءِ گوشدارگ ءِ سک باز شوق است ات۔ آ مدام وتی ہما دنیائی ایدگہ کار و بارا کہ وہدے کہ پارگ بوت، گڑا وہدے کہ شپ بوت، گڑا آ ڈائریکٹ شت وتی پیرک و بلک ءِ دیما نشت و گیدی کسہ مصہ ءَ گوش داشت۔ دانکہ شپ بے وہد بوت، آ پدا شت و وپت و دگہ یک شپے ءَ آ انچو شت وتی پیرک و بلکانی دیما کسہ ءِ گوش دارگ ءَ۔ وہدے کہ گندی کہ پیرک تہنا نشتگ، بلک وپتگ، واب ءِ ہما چگرد چیر، گڑا چگرد حیران بیت کہ وہدے کہ آ واب ات، گڑا ایشی ءَ دیتگ چگرد ءِ نام، گڑا اے حیران بیت و وتی ہما پیرک ءَ را جست گریت و جست کنت کہ پیرک، مرچی حیر انت؟ شپ ءَ مہلہ بلک وپتہ۔ گڑا پیرک ءَ درائینت، او نماسگ، عشاء ءِ وہدا لین شتاں، گڑا تئی بلک ءَ ہما لنٹانی سرا کہ یک چرپی یے ہمائی لوٹتگ ات کہ من لنٹاں چرپ کناں کہ منی لنٹ ترکتگاں، گڑا منی چم وت کمزوراں و من ڈائریکٹ ایلپی ءِ دپ پچ کت و دات۔ گڑا آئی ءَ وہدے کہ وتی ہما لنٹاں چرپ کت، نوں ہما انت کہ اے تئی بلک نہ ورگی انت، نہ چرگی انت، نہ گپی انت و تک و نک و ہچ نہ گوشی۔ گڑا چگرد گوشی، پیرک تو بلک ستیا ایشی ءَ را ختم کتا و ایشی ءِ جند کشتا۔ نوں ایشی زانگ بی کہ باز رندا اے ہمے بے لینی انت کہ بازیں مردم شپاں ورگ ورگ ءَ انت۔ آ سرپد انت کہ ما ورگ وراں، بلے آ بلکنا ورگ نیاں۔ ورگانی توکا ما بگوشاں کہ برے برے لولوک ہم کاہنت انت، ہما کٹگ ہم کاہنت انت، کٹگ ہم کاہنت انت، دگہ لولوک ہم اے وڑیں چیز کاہنت انت۔ جی، یک ٹیلیفونے ہوارے کناں۔ السلام علیکم۔ جی، گلزار شاد، تو گوشدارگ ئے، ریڈیو توار سلہ ایں، صاف ایں؟ ہاں۔ ما مرچی گپ جنیں کہ ہما چاگرد کہ ہما وڑا پلگار بی، مردم، اودے نندوکیں مردم باز اثر زوراں، باز سان زوراں۔ اگاں نیکوکاریں چاگردے یا نیکوکاریں بازارے ءَ بننداں، گڑا ہما نیکیں بازار ءِ نندگا چہ آئی جند ہم نیک بی۔ اگاں بدیں بازارے ءَ بنندی، آئی جند ہم بدیں کار سکی، سلگت سکی۔ تو چے گوشے؟ جی، من گوشگا ہاں۔ جی، تئی لک ہزار وار منت وار۔ گلزار شاد گوشگا ایں۔ گلزار شاد گوشدار نا، ما اے بن گپ و اے سرحال سر گپ جنگا ایں کہ ہما چاگرد، ہما ماحول کہ ساپ و پلگار بیتیں، آودے نندوکیں مردم ہما پلگاریں چاگردا چہ باز سان و اثر زوراں، باز اثرمند باں۔ آ شر بہ بی، شری نیمگا، ہراب بہ بی، ہرابی نیمگا۔ جی۔ گلزار شاد جڑتگ ات، بلے پدا آئی ٹیلیفون سست و جتا بوت۔ برحال، شما مارا گوش دارگ ءَ، گلزار شاد تئی لک ہزار وار منت واراں و ہمے دابا اسد برکت جہانی تئی ہم لک ہزار وار منت واراں۔ جی۔ جی سر، السلام علیکم۔ جی وعلیکم سلام، یک رندے پدا گلزار شاد۔ صاف و پلگاری شر ایں۔ و ہما ماحول کہ استیں نیکوکار بہ بی، آودے نندوکیں مردم ہم نیکوکار باں۔ آ ماحول ءِ مردم کہ استیں جنگ و دعوا و فسادی بہ بی، گڑا اودے مردم جنگ و دعوا و فساد کناں۔ ہما ماحول ءِ مردم منافقت بکناں، گڑا آ اودے ایندگہ مردم ہم سان و اثر زورنت و منافقی کناں۔ لک ہزار وار چارنے اگاں اے، اگاں ہستیں، ہستیں، ما چارنے بدے، ما اشکے محمد۔ جی، وعلیکم درستاں سلام۔ وعلیکم السلام۔ لک ہزار وار منت وار آہگ ءِ، گوں ما ہمراہداری کنگ ءِ، دیوان ءِ تہا جوڑگ ءِ، وتی بہرہ مندی ءَ المی و اژدری کنگ ءِ، گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ سلامت بات ئے۔ نوں وہد بوتا، وتی گڈیں سیمسراں سر، ما وتی گلیں گوشداروکاں چہ لوٹیں اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی ساہگ ءَ بات ئے۔